أدي أنا زقتلولا سللا درجة أمريكا حنا اختفدي نعسر 6 عامات بحبوق سلطينا مبرق تخونم أزي تناقر تيبي فيلمنا هجمر كله أبزخونا كفال هاقر فنلاند خوينو إزخا بتعم بارد زبازحون ما نمساب زي نبرولن بوتايو حنتي هانا استبهالت أو 15 عدمة تركب قلعة بتنك أنها دنت ندري هانا كاب كل تعمتها جميرة أبز بارد زبازحو بوتا مسبوعة إيريك بمهان استفلالي سلطاناتات النواسرت زحلفت كوينا اسكاب زحز الساعات كاب إيريك وطعي زخونا ود السبري أخم زي تفلت نجنزب هانا هادنا تساعيلا نحد عقازن مسودغت كابوش تقربوتو سوقونا وزقتن كلا أبا إيريك بدحريا بممزع عرسان تقعد كم زك قلعتي زاربا أب الساعات هانا كارا بمحز بفتنة نبوعة تقعد تفتسمالو هانا بزقرن بقعت ولا تتقالست إريجن أب حلو في هيوتو حيال زبهال نايسي أي أمريكاوي إيجنت لزنبرة نهانا أمريتو ديق إيزر إريكون نهانا نوي عمتات بزو سلسلت أنا مهنات كماشن زيتنا استقالاسيتن حيال قتالي تنجيري سلت أنا هم زنبرن أزني حيز غالسوم نايت سلت أنا حدا أكل مهن نجنزب دحرزي هانا مسي إريك إزي هادنو إنسحيزوم عبزي زنورو لجاكا وشتي نابزر كب غزاي خدو أبوشتي إريك هانا بزقرم كونتات بقعتا خمتو سخزلان أبحد سرقزي وشتي بعغمي كاو خمتو لتسني نقرا قتلو بس تقتلا قد ما 16 عامات عدي أزغتلتلان نعاون كتقتلا تدلن نايسي أي أمرا رح زهونت ماريسا غم تقتلا ينقرا هناقن أبزي حز ساعات قربت مهانا بمقلاط حين اختفدخ تخد ولا حتى تقربت إريك فلما حدا توسخ فتنا تحلف كم زلوا ينقرا أبتمشت هانا أبتلق زبالة دك أسعات يخلا إريك كان راح يزو تقاس فتسم الله مسيلو تسقع انت بلا هناقن أبز دك أسوتو بوتا خوينا أب إريك تقعد تفتسمه نزح زو خرامنتيلا أب كسادو تقبرو إريكون هانا بزقرن بقعت عرساها مستقالة خلت مسرعي حزي حنا أغتفد بقعت مخانا نهانا يفلتا ليتي إريك كاب غزاوتي قدم بزح عمتات في حرزو أبارو صندوق مسال بموتا ناو غزاي ملس نتصبحيتو نغو إريك تمالي زومتو آقاحنا هانا عريو أب صندوق زولو مبرهمت في انت دا عبرياتو ماريسانا كالوت نايسي أي عبالات زولتو بوتا خمز فلطون نخوص دوا خمز موتن بمقلات زيز تحبقت اللو بوتا متقام ناتا وسانا مخاني يفلتا هانا أب موداتا نغطالي تادي أزغونت ماريس حنان مفداي قزيو حزو مخانو تغنزيبا أبزي جافاق حازولو مولع مدفي تبرو أبزي قزي أب نايسي أي وانا بيرو ماريسا مسكالوت نايسي أي عبيت حلفتي إريك إنهانا زركبو اللبوتا ملكت سلازرخبو كلتي أمن محاز نابجاك حيلين ملاخي زراربو أب فنلاندون إريك نهانا ماريسا مسكتلت أب هاقر جرمن تركب برلين كتما نخرخبو ناقيرو أو جرمن ناف زركبو نياز مادا أدراتشا مسابا كابا تفليو أبجاكا كاب زركب غزاي وطس نمشتو بزح زلهم نايسي أي وتادرات إريك مسانا نابز نبرلو زنور نايجاكا غزا بمتسا يخبو صنيحهم كل تستعاتو سبات نابوشت زغزاياتون مو كيتو ملوس أبوشتي غاري أزيز رأي إزوم سترفو تادرات حبيرو متعتو هانا كابزوم زموتو نايسي أي عبالات ريسا تغا خفيلا منم زي تفلت قري مسيلا يرخبوا زوم إيجنتتات ناي إريك زي مهلا يمسرأيو نهانا حيزوم أمروكو نابزركب ناي سي أي بيرو يسروا فلما نهانا دم توسيدو مرمارا هقبرلو مستعززة نابستا أسرتلو خفلي حدا ود بمتاو استفلالي حتوتاتي حتى هناقن كتزاربات دلي نماريسا طرح مهانا سلزقلزت حانتي ايجنت ناي ماريسا عينت كدان تخدينا ماريسا ايلا هانا نابتركبو لخفل تأتي هانا نزا ماريسا اي زبالت قوال ادي ازرخبت تمثل اتبيغا مسحوفتا ما نمسب زيت تصبي من قدي كسارات اوعت قتلا فتينا يزاهم من مهانا هرقاقت إذا تخكلنيا ماريسا بزرعيتو نقر تدانا قصمو بزحات وتادرات نابها نازل تخفلي ولا تلاخت هناقن كابز ايجنت بزرخابة شقوت مسكتلتهم كابز تأثرت اللخفلي تملت كابز تأثرت اللخفلي وزعنا تقعزت نايدم سامبلاتو سيدو مرمراز قبرو لزلخفلي سلزرخابتو نايدم متسئيتا خابتنا لابراتوري تكنيشان مسوسدت كابز اسريت همليتا نابدقا ازوطت اللو ساعت لكا زلت اللبوتا جوزبال ناي موروكو براها مخانو تستوعل دحرزي بالعلاع خابز حرفز نوبرو حدا نايسي اي مخاين بتحت بمسكال كابت اسر بيت ريحقا مستوقو عزت هانا كابت استنطلطلت الماكينة وريدا عبز براها مسقوام تقصل
ንእሽተይ ምስ ተጓዓዘት ሶፊ እና ማይልስ ተባሃሉ ምስ ስድሮኦም ብምዃን ዑደት ዝገብሩ ዝነበሩ ቆልዑ ረኺባ ሓቢራቶም ክትጓዓዝ ዋላ ተሓተትዋ እዞም ዝኽተልዋ ዘለዉ ወታደራት ርያ ኣብዞም ስድራ ችግር ንኸይትፈጥር በይና ክትጓዓዝ ትውስን ድሕሪዚ ትጓዓዝ ውዒላ ኣንስቲ ተኣኪበን ክዳን ዝሓፅባሉ ቦታ ረኺባ ሓደ ክዳን ትሰርቕ እሞ ናብዚ ጥቕኡ ዝነበረ ቖሸት ትኸይድ ኣብዚ መንደር ኣትያ እናኸለለት ሓደ ምስኪን ሰብኣይ ንሃና ረኺቡ እንተደልያ ኣብ ገዝኡ ዕረፍቲ ንኽትወስድ ይፈቕደላ ለይቲ ሃና ካብ ዘዕረፈትሉ ገዛ ብምውፃእ ነዚ ከባቢ እናረኣየት ኣቐዲማ ምስ ተፋለጠቶም ሶፊ እና ማይልስ ተባሃሉ ኣሕዋት ትራኸብ ኣብ በዓል ሞሮኮ ውሽጢ እውን ናይ CIA ሓላፊት ማሪሳ ኣይዛክ እናተባሃለ ዝፅዋዕ ብጣዕሚ ሕማቕ ሰብ ብምቕፃር ንሃና ኣሊሹ ቀትላ ትእዛዝ ትህቦ ሃና እውን ንሶፊና ማይልስ ምስ ረኸበቶም እሶም እውን ንሃና ሒዞም ናብ ኣቦኦም ሰባስቲያን ምስ ኣዲኦም ራሄል ዘለውዎ ቦታ ይወስድዋ ምዝ ቤተሰብ ምስ ተፋለጠት ሓቢሮም ድራር ብምብላዕ ጽቡቕ ዝበሃል ግዜ ሕሊፎም ገዝኡ ንኽትሓድር ናብ ዝፈቐደላ ምስኪን ሰብኣይ ገዛ ትምለስ ሃና ኣብ ዓራት ኮይና ካብ CIA ዘምፀቶ ውፅኢት ደም ምርመራ እናንበበት ደማ ፍልይ ዝበለ ምዃኑን ናይ ኖርማል ሰብ ደም ከም ዘይኮነን ትርዳእ ኣብ ቀጻሊ መዓልቲ ሶፊን ስድራኣን ብምዃን ብመኪና ዑደቶም እናቐፀሉ ሃና ከዓ ማንም ከይረኣያ ብድሕሪት እዛ መኪና ብምሕባእ ሓቢራቶም ምጓዓዝ ትቐፅል ኣይዛክ ዝተባሃለ ብማዲሳ ዝተቖፀረ ርኹስ እውን ሃና ዓሪፋትሉ ናብ ዝነበረ ገዛ ብምምፃእ ነዞም ምስኪን ሰብኣይ ሃና ዘለቶ ቦታ ንኽነግርዎ ክገብር ኣሳቒዩ ምንም ከም ዘይፈልጡ ምስ ተረድአ ብዘይ ምንም ርህራሄ ኣብ ክሳዶም መውጊኡ ይቐትሎም ሃና ድሕሪ ብዙሕ ጉዕዞ እዛ መኪና ደው ትብል እሞ ካብ ዝተሓበአቶ ወፂኣ እናኸደት መሊሳ ሕዙን ምስ ሶፊ ስለ ዝተረኸበት ሃና ቀጻሊ ጉዕዛ ምስ ስድራ ሶፊ ኮይና ክትቐፅል ትውስን ከም ኣጋጣሚ ኮይኑ ስድራ ሶፊ ዝጓዓዘሉ ዝነበሩ ናብ ናይ ጀርመን ዋና ከተማ በርሊን ስለ ዝነበረ ሓቢራቶም ነዚ ነዊሕ ናይ መኪና ጉዕዞ ትፍልም በዓል ኣይዛክ እውን ሃና ዘለቶ መኪና ስለ ዝፈለጡ ብድሕሪት ክኽተልዎም ይጅምሩ ኣቦ ሃና ዝኾነ ኤሪክ እውን ኣብቲ መዓልቲ በርሊን በፂሑ ብእግሩ እናሰጎመ ከሎ ናይ ማሪሳ ሰባት ከቢቦም ክሓሰቦ ጥቃት ይፍጽመሉ ይኹን ዳ እምበር ኤሪክ ናይ ዋዛእ ስለ ዘይነበረ ነዞም ክቐትልዎ ዝመፁ ሰባት ሕሳቦም ኣኽፊሉ ክቐትልዎ ዝለኣኸቶም ማሪሳ ምዃና ፈሊጡ ብፍጥነት ማሪሳ ንምህዳን ካብቲ ቦታ ይስወር ንምሸቱ እውን ማሪሳ ሃገር ሰላም ኢላ ኣብ ገዛኣ ኸላ ኤሪክ ማሪሳ ዘለትሉ ቦታ ረኺቡ ነዚ ሓደ ሓላዊ ኣቐቲሉ ንማሪሳ ኺሓዛ ብመስኮት ዘሊላ ተምልጠሉ ሃና ኣብዚ ናይ መኪና ጉዕዞ ተመሲጣ ብመስኮት ወፂኣ ኣብ ትዘናግዐሉ እዋን ሓደ መኪና ብድሕሪቶም ንነዊሕ ሰዓታት ከም ዝከታተሎም ዘሎ ተስተውዕል ሃና ምዞም ስድራ ድሕሪ ነዊሕ ጉዕዞ ናብ ጀርመን ዋላእ ተበፅሑ እዞም ዝከታተልዎም ዝነበሩ መኪና ክሕልፉ ጥዊ እንተበሉ በዓል ኣይዛክ እውን ተኸቲሎሞም ብድሕሪኦም ደው ይብሉ ሃና ነዞም ስድራ ጉድኣት ከይበፅሖም ካብዚ መኪና ነጢራ ወፂኣ ሙግያይ ትጭምር በዓል ኣይዛክ እውን ተኸቲሎም ኣይኸዱ እሞ ነዚ ሓደ ብኻራ ወጊኣ ነጢራ ናብ ባሕሪ ኣትያ ተምልጥ ማሪሳ ዝኸደትሉ ቦታ ንምፍላጥ ሶፊ ምስ ስድራ ሒዞም ሃና ትኸዶ ዘሎ ቦታ ናብ በርሊን ምዃኑ ካብ ንእሺ ሓዋን ሶፊ ማይልስ ይርድኡ ሃና እውን ኣቦኣ ኤሪክ ብዝሓበራ መሰረት ናብ ዓርኩ ንኤሪክ ዝኾነ ናፑር ዝተባሃለ ሰብኣይ ገዛ ትምራሕ ናፑር እውን ንሃና ብፅቡቕ ተቐቢሉ ምግቢ እናቐረበላ ከሎ ማሪሳ ምስ ካልኦት ኤጀንትታት ኣብዚ ገዛ ይበፅሑ እዚ ዝረኣየ ናፑር ሃና ናብ ትሕቲ ዓራት ክትሕባእ ብምግባር በይኑ ይኸዶም እሞ በዓል ኣይዛክ እውን ሃና ናበይ ከም ዝተሓበአት ክነግርዎ ናፑር ከሳቒዎ ይጅምሩ ሃና ኣብ ትሕቲ ዓራት ተሓቢኣ ኸላ ማሪሳ ኤሪክ ትኽክለኛ ወላዲ ኣቦኣ ናይ ሃና ከም ዘይኮነ ክትዛረብ ሰሚዓ ብጣዕሚ ትድንግፅ ፀኒሓ ተሓቢኣ ካብዚ ገዛ ብምውፃእ ኣብ በርሊን ዝርከቡ ካሊእ ናይ ሓጓኣ ገዛ ትምራሕ ይኹን ዳ እምበር ቅድሚ ዝተወሰኑ ሰዓታት ብማሪሳ ከም ዝተቐተሉ ሃና ትርኢ ኣብዚ ገዛ ኸላ ኤሪክ ይበፅሕ እሞ ብሰላም ስለ ዝረኸባ ደስ ከም ዝበሎ ይገልፅላ ሃና ግን ብሕርቃን እናነበዐት እሱ ኣቦኣ ከም ዘይኮነ ከም ዝፈለጠትን ኣቦኣ መን ከም ዝኾነን ማሪሳ ንምንታይ ክትቐትላ ከም ትደልን ኣጥቢቓ ትሕቶ ኤሪክ እውን ቀፂሉ ኣዲኣ ጆሃና ከም እትበሃልን ሰውነታ ሸይጣት መሓደር ጓል ከም ዝነበረት ነጊሩ ኣቦኣ ብትኽክል መን ከም ዝኾነ ከም ዘይፍለጥ ይገልፅላ ቀፂሉ እውን ቅድሚ ዓመታት CIA ብማሪሳ ዝምራሕ ፍሉይ ሓይሊ ንምፍጣር ብዝብል ኣብ ማህፀን ኣብ ዝርከቡ ህፃናት ዓብዪ መፅናዕቲ ይገብር ከም ዝነበረን ኣዲኣ ጆሃና እውን ነዚ ምርምር ፈቓደኛ ኮይና ከም ዝነበረትን የብራህርአላ በዚ ምርምር ምክንያት ሃናና ካልኦት ህፃናት ፍሉይ ብቕዓት ወኒኖም ዝተወለዱ ኮይኖም ድሓር ግን ናይ ኣሜሪካ መንግስቲ ብዛዕባ ናይዚ ጉዳይ ሓደጋ ስለ ዘስተውዓለ
እዞም ፍሉይ ሓይሊ ሒዞም ዝተወለዱ ህፃናት ክቅተሉ ከም ዝኣዘዘን በዚ ትእዛዝ መሰረት ኣዲኣ ጆሃና ብማሪሳ ከም ዝተቐተለትን ንዓዓ ግን እሱ ብክንደይ ፃዕሪ ከም ዝተረፋ ገሊፁ ሕዚ ዕድመኣ እናወሰኸት ስለትመፅእ ሓይላ ቀስ ብቀስ እናተረኣየ ከም ዝኸይድ ዋላ ተነገራ ሃና ንናይ ኣዲኣ ሞት ንኤሪክ ተወቃሲ ስለዝገበረቶ ምስ እውን ተባኢሳ እናተቃለሱ ሃና ንኤሪክ ወቂዓ ገዲፋቶ ትወፅእ ኣብ ሰዓት ኣይዛክ ንሃና ቀትላ ስለዝበፅሐ ኤሪክ ምስ ኣይዛክ ባእስ ጀሚሩ ድሕሪ ብዙሕ ናይ ሞት ሕይወት ቃልሲ ኤሪክ ንኣይዛክ ይቀትሎ ወዲኤ ኢሉ ግልጽ ኣብ ዝበለሉ ማሪሳ ሽጉጥ ሒዛ ፊት ንፊቱ ይረኽባ እሞ ማሪሳ ናብ ኤሪክ ተኩሳ ተቀትሎ ንኤሪክ ቀቲላ ናብዚ ጫካ ናብ ዘምለጠት ሃና ተኸቲላታ ብምጻሕ ብሽጉጥ ተኩሳ ዋላ ተሃረመታ ሃና ኣብ ውሽጣ ዝነበረ ፍሉይ ሓይሊ ተጠቒማ ብኢዳ ሒዛቶ ንዝነበረት ቀስት ወሬራ ንማሪሳ ብኸቢድ ተቕስላ ኣብ መወዳእታ እውን ሃና ተሓቢኡ ንዝነበረ ሓይላት ተጠቒማ ትለዓል እሞ ናብ ማሪሳ ብምምራሕ ብናይ ባዕላ ሽጉጥ ግንባራ ሃሪማ ብዕላማኣ መሰረት ንሞት ኣዲኣ ሓይና ክትፈዲ እናርአና እዛ ፊልም ትውዳእ ምሳና ስለ ፀናሕኩም እናመስገንኩ 500 ሰብስክራይብ ንኽንኣቲ ዝተወሰነ ስለ ዝቐረየና ሰብስክራይብ እናገበርኩም ክሳብ ቀጻሊ ንራኸብ ይመችኹም